ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 8-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈنلەتىن چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پارلامېنت ۋەكىللەر ئۆمىكى تەيۋەنگە چۈشتى. مانا بۇ يېڭى ۋەزىيەت، يېپيېڭى ۋەزىيەت. 8-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سەھىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئالېكسى ئازار تەيۋەنگە چۈشكەن ئىدى. مانا بۈگۈن ھېسابتا 20 كۈندىن كېيىن ياۋروپادىكى كىچىك بىر دۆلەت، لېكىن ھازىرقى ئىشىدىن قارىغاندا تەسىرى چوڭ دۆلەت چېخىيە جۇمھۇرىيىتى پارلامېنت ۋەكىللەر ئۆمىكى تەيۋەنگە چۈشتى. چېخىيە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەت. شۇنىڭدىن قارىغاندا، ياۋروپا ئىتتىپاقىنىڭ تەيۋەن سىياسىتى ئۆزگەردىمۇ؟ بۇنى قويۇپ تۇرايلى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سىلەر بىلەن ئورتاقلىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلەر بىرىنچى ماۋزۇ ياكى مۇنداق لېكسىيە، بىرىنچى لېكسىيە مۇنداق. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ قۇرۇلتىيى يېپىلدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا يەنە شۇنداق قاتتىق ئىبارىلەر بىلەن سۆز قىلدى ۋە قاتتىق ئىبارىلەر بىلەن سۆزلەشنى داۋاملاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ 8-ئاينىڭ 27-كۈنى كەچتە ئاقساراينىڭ جەنۇبىي باغچىسىدا نۇتۇق سۆزلەپ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت ترامپنى يەنە پىرېزىدېنت نامزاتلىقىغا كۆرسەتكەنلىكىنى قوبۇل قىلدى. 1 سائەتتىن ئارتۇق ۋاقىت سۆزلىگەن نۇتقىدا پىرېزىدېنت ترامپ ئىزچىل داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان جۇڭگوغا قاتتىق ئىبارىلەرنى يەنە داۋاملاشتۇردى. ھەمدە دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى جو بايدېننىڭ جۇڭگو مەسىلىسىدىكى مەيدانىنى تەنقىد قىلدى. پىرېزىدېنت ترامپ نۇتقىدا يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو ۋىرۇسى دەپ ئاتىدى. يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو ۋىرۇسى دەپ ئاتىدى. ھەمدە جۇڭگو 100 يىلدا بىر كۆرۈلگەن بۇ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ دۇنياغا تارقىلىپ كېتىشىگە يول قويدى دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ ئوخشاشلا جۇڭگونىڭ ئامېرىكىغا ئىقتىسادىي زىيانكەشلىك قىلغانلىقىنى تەنقىدلەپ، ھەمدە ئۆزىنىڭ پىرېزىدېنت ۋەزىپىسىگە ئولتۇرۇپ، جۇڭگوغا قاتتىق تەدبىر قوللانغانلىقىنى ھەم سۆزلەپ ئۆتتى ھەم تەكىتلەپ ئۆتتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتون چەمبىرىكى ئىچىدە، ۋاشىنگتون چەمبىرىكى ئىچىدە، يا سىياسەت چەمبىرىكى ئىچىدە بەزىلەر جۇڭگو بىلەن قارشىلاشماسلىقىمنى تەلەپ قىلىشتى. ياق، بىر ۋەتەنداش، ئەينى چاغدا پىرېزىدېنت رېيگانمۇ روسىيەگە مېڭىش سەپىرىدە ياكى ئىتالىيە، گېرمانىيەگە، ئىتالىيەگە مېڭىش سەپىرىدە گېرمانىيەگە چۈشۈپ نۇتۇق سۆزلەشتىن ئاۋۋال ئاقسارايدا شۇنداق قارشىلىق كۆرسەتكەن ئىدى، ۋەتەنداش. ھازىر پىرېزىدېنت ترامپ نېمە دەيدۇ؟ ۋاشىنگتون سىياسەت چەمبىرىكى ئىچىدە بەزىلەر جۇڭگو بىلەن قارشىلاشماسلىقىمنى تەلەپ قىلىشتى. ئۇلار مەندىن جۇڭگونىڭ داۋاملىق بىزنىڭ خىزمەت كۈنىمىزنى ئوغرىلىشىغا، بىزنى ئېكسپلۇئاتاتسىيە قىلىشىغا، بىزنىڭ دۆلىتىمىزنى ئىختىيارىچە تەپ تارتماي بۇلاڭ-تالاڭ قىلىشىغا يول قويۇشۇمنى تەلەپ قىلىشتى. لېكىن مەن ئامېرىكا خەلقىگە بەرگەن ۋەدەمگە ئەمەل قىلدىم. بىز جۇڭگوغا تارىختىن بېرىكى ئەڭ قاتتىق ئۇسۇل بىلەن مۇئامىلە قىلدۇق. چوڭ يۈرەكلىك بىلەن مۇئامىلە قىلدۇق. كۈچ بىلەن مۇئامىلە قىلدۇق. ئەڭ شىددەتلىك ھەرىكەت قوللاندۇق. دىققەت ۋەتەنداش، پىرېزىدېنت ترامپنىڭ سۆزىگە دىققەت، يا. ئامېرىكا خەلقىگە بەرگەن ۋەدەمگە ئەمەل قىلدىم. بىز جۇڭگوغا تارىختىن بېرىكى ئەڭ قاتتىق ئۇسۇل بىلەن مۇئامىلە قىلدۇق. چوڭ يۈرەكلىك بىلەن مۇئامىلە قىلدۇق. كۈچ بىلەن مۇئامىلە قىلدۇق. ئەڭ شىددەتلىك ھەرىكەت قوللاندۇق. سىز 4 يىلنى ئەسلەپ بېقىڭ، پىرېزىدېنت ۋەزىپە ئۆتىگەن 4 يىلنى ئەسلەپ بېقىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتەش جەريانى ئۇدا 2 يىلدەك جۇڭگوغا سودا ئۇرۇشىنى قانات يايدۇردى. تۈركۈمگە بۆلۈپ 400 مىليارد 500 مىليون دوللارلىق جۇڭگو تاۋارلىرىغا باج قويدى. ئىككى دۆلەت بۇ يىل 1-ئايدا بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنى ئىمزالىدى. بۇنىڭ ئىچىدە جۇڭگو كەلگۈسى 2 يىل ئىچىدە جۇڭگو كەلگۈسى 2 يىل ئىچىدە ئامېرىكىنىڭ تاۋارلىرىنى سېتىپ ئېلىشقا ۋەدە بەردى. بەلكى ئامېرىكا كۆپ قىسىم باج ئېلىش نورمىسىنى ئۆزگەرتمىدى، ھازىرغىچە چىڭ تۇرۇپ كەلدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى يەنە خۇاۋېي، جۇڭشىڭ، تىك تاك قاتارلىق جۇڭگوغا مۇناسىۋەتلىك پەن تېخنىكا شىركەتلىرىنى چەكلەش بۇيرۇقىنى چۈشۈردى. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغان، خوڭكوڭدا ئاپتونومىيەنى دەپسەندە قىلغان جۇڭگو ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزدى. جۇڭگو جاسۇسلىرىنى ۋە ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاش ھەرىكەتلىرىنى تەكشۈرۈش ۋە جازالاشنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈردى. جۇڭگونىڭ خېۋىستىندىكى باش ئەلچىخانىسىنى تاقاشقا بۇيرۇق چۈشۈردى. ما مۇھىم، مۇھىملىرىنى تىلغا ئاپتۇ جۇمۇ، نۇرغۇن ئىشلىگەن ئىشلىرى نۇرغۇن پىرېزىدېنت ترامپنىڭ. خەلقئارا سودا مەبلەغ سېلىش مەسلىھەتچىسى جاڭ شۈەن ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇشتىن بۇرۇن نۇرغۇن كىشىلەر جۇڭگونىڭ ئامېرىكىدىن ئۆتۈپ كېتىشى مۇقەررەر دېيىشكەن ئىدى. ئامېرىكا بۇ رېئاللىقنى قوبۇل قىلىشى كېرەك دېيىشەتتى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇپ، بىر قاتار ھەرىكەتلەرنى قىلغاندىن كېيىن، ھازىرقى نەتىجە شۇ بولدىكى، جۇڭگو مۇداپىئەدە تۇرۇشقا چۈشۈپ قالدى.